یک مناظرہ سکھر علاقہ گمایاں بو۔ سکھر علاقہ مسلمانانی مناظرہ نام مولانا لال حسین اختر ات۔ اور ہما کہ قادیانی مناظر ات، آئی نام عبدالحق ات۔ ایشانی دیما مناظرہ بو۔ حضرت مولانا لال حسین اختر رحمت اللہ علیہ وتی جو استیں نمبر سرا پاد ات، بلاہیں مجمعے ات، پولیس ہم اہتگ ات، فوج ہم اہتگ ات کہ قادیانی اور مسلمانانی درمیان دگہ کشت و خونے مہ بیتیں۔ لہذا مولانا لال حسین اختر رحمت اللہ علیہ وہدے پاد ات، گوشتے مرچی من ثابت کنی کہ مرزا غلام احمد قادیانی آ نبی نہ بوتا، بلکہ کائنات ءِ مستریں دروگ بند بوتا۔ مرچی من ثابت کنی کہ مرزا غلام احمد قادیانی انگریز، برٹش انگریز ءِ گوشگ ءِ سرا وترا نبی کرتا اور پورے مسلمانانا گمراہ کنگ ءِ کوشش کنگا ایں۔ پدا عبدالحق قادیانی کہ وتی نمبر ءَ پاد ات، قادیانی مناظر ات، آئی ءَ حضور صلی اللہ علیہ وسلم ءِ بارہ ءَ ہمے وڑیں الفاظ ادا کو، مسلمان کوکارا لگتاں۔ آیاں گو کہ ہما سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ بارہ ءَ اے وڑیں الفاظ برداشت نہ کناں کہ یکے حضور علیہ السلام ءَ را خدا نخواستہ، خدا نخواستہ دروگ بند گوشیتیں، پرچا کہ مکہ ءِ کافر، قریش کافر حضور علیہ السلام ءِ جان ءِ دشمن اتنت، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ صحابیانی دشمن اتنت۔ واجہ ءِ صحابیانا چہ گساں در بدر کرتنت۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ جندارا قسم قسم ءِ ایذا اور تکلیف دات، لیکن آیاں گو شے چیزا باوجود ہم ما اے گپا نہ جناں کہ حضور صلی اللہ علیہ وسلم دروگ بندے، بلکہ کائنات ءِ تہا اگر یک بلاہیں صادق اور امینے استے، آ حضور صلی اللہ علیہ وسلم ءِ ذات گرامی ءِ۔ وہدے سکھرا عبدالحق نامی ءِ قادیانی ءَ حضور علیہ السلام ءِ گستاخی کو، مسلمان گریگا لگتاں، حقا وتی گسانی نیمگا آت۔ حاجی مانک سکھرا یک بلوچے، پیریں مردے، آ گوشی من گریان وتی وہدے گسا آہتوں، من چاری کہ منی دروازگ چہ تہی نیمگا بندے، من دروازگا را دستک دا، منی جنین گوشگا لگت اور گریگا لگت، گوشتے مانک بے غیرت زندگ آہتگے، حضور علیہ السلام ءِ شان ءِ گستاخی تو اشکتا کہ واجہ ءِ شان ءَ یکے گستاخی کنگا ایں اور اے گپانا ہشکنان تو پدا گسا آہتگے کہ من گسا کائیں، برو، مرچی ءَ پد تو منی مرد نئے، من ترا وتی گسا نیلین۔ حاجی مانک بلوچ گوشی، اے گپاں منا یک کرنٹے جت۔ من شہ وتی گسا یک تبرے چست کو اور پدا شتوں جلدی جلدی ہما جاگہا۔ من چاری کہ ہما قادیانی مناظر فوجیانی درمیانا اوشتاتا۔ من آرا شہ دورا للکارین۔ من گو او گستاخ، گوش کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ عاشق تئی رندا پیداکیں۔ فرمانی من وہدے اے گپا را جت، آئی جو استے ہمے حصارا را یل دا اور جہگا لگت۔ پدا من ہم آئی دمبا کپتوں۔ حاجی مانک رحمت اللہ علیہ آئی سینہ ءِ سرا گوں وتی ہمے، گوں وتی تبرا حملہ کو۔ آ کپت بنا، آئی لنککا را کاٹے کو، آئی زبانا را کاٹے کو اور آرا جہنم رسیدے کو۔ پدا سکھر پولیس ءَ وترا حوالہ کو کہ اے گستاخا را من قتل کرتا کہ ایشی علی الاعلان سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ گستاخی کرتا۔ حضرت مولانا عبدالشکور دین پوری رحمت اللہ علیہ فرمائنی، من سکھر ءِ جیلا شتوں، حضرت مولانا مفتی محمود رحمت اللہ علیہ شت، بلا بلائیں عالم حضرت مولانا عبداللہ درخواستی رحمت اللہ علیہ، اودا اما شتاں، اما گو تئی واسطہ اما وکیل جو استے پٹاں، لیکن حاجی مانک بلوچ گوشی، من سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آرا جیل ءِ تہا وابا دیست، منا گوشتی، اے منی زہگ، تو پریشان مبو، تو منی نام ءِ خاطرا، منی عزت ءِ خاطرا، منی ناموس ءِ خاطرا وتی جان دعوی ءِ سرا جتا، تو یک گستاخے آرا جہنم رسید کرتا۔ اگر قادیانی چونیں ہم وکیل بیاراں، من محمد وت تئی وکالت ءَ کنی انشاءاللہ۔ فرمانی وہدے من وابارا دیست، گڑا منی تہا جو استیں ہما پریشانی کہ است ات، آ ختم بو، آ ہم ختم بو۔ آخر کار قادیانی ءَ چہ لندن ءَ پہ وتا وکیل لوٹارے۔ فیصلہ ءِ روچ بو، ججا آیانی وکیلانی گپ گوش داشتاں اور منی گپ گوش داشتاں۔ من گو کہ من محمد صلی اللہ علیہ وسلم ءِ اے گستاخ ءَ را کشتا اور دگہ کسے ہم گستاخی بکن، رب کعبہ ءِ قسم، من پدا گوں وتی تبر ءَ جو استے آرا جہنم رسید کنی۔ ججا آخری ءَ فیصلہ دا، فرمائتے ہر وہدے کہ محمد صلی اللہ علیہ وسلم گستاخی بیتیں، مسلمان آ ٹیمبا گنوک بنت۔ لہذا حاجی مانک کہ اے قتل آرا کرتا، ایشی گنوکی حالت تا کرتا اور گنوک سرا قانون لاگو نہ بیتیں، پمے خاطر ما حاجی مانک بلوچا با رہا کنی۔ محمد صلی اللہ علیہ وسلم وکالت۔